نما جدوجہد ہندن کہ وختی اسکہ ہندن جاری ءِ۔ اور نن تینا جدوجہد آن دا ملک نا قانون، دانا عدالت آتے کل ءِ پورا دنیا نا مونا پاش کرینن کہ داڑے ہچو قانون اس اف، داڑے ہچو عدالت اس اف۔ دا عدالت آک، دا قانون آک صرف ہندا خاطر جوڑ مسنو کہ بلوچ نا نسل کشی ءِ کیر، بلوچ نا وسائل تا لٹ و پل ءِ کیرہ۔ 1902 آ بھگت سنگھ کہ ارے، ہندن انگریز نا عدالت تینا اور اونا قانون ءِ پاش کرے۔ گڑا داسہ بی وائی سی نا سنگت آک اور اوفتا خاندان آک ہم اینو دا ملک ئنا قانون نا پاش کرینگو کہ دا ملک ئنا قانون انصاف تفک، دا ملک ئنا قانون مظلوم تے تو اوار مفک، بلکہ ہمیشہ ظالم تو اوار مریک۔ ننا پنچ تو نا اخس وخت کہ نن بند مسنن، دا صرف اور صرف ننا بنیادی حق آتا خلاف ورزی مسنے۔ اور دا حق آتا خلاف ورزی ءِ دا ملک ئنا پارلیمنٹ، دانا عدالت، دانا جج، دانا پولیس کل اسہ جاگہ ءُ، کل اوار ءُ۔ ہمو پولیس کہ وخت اس ننا حفاظت ءِ کریکہ، اینو سی ٹی ڈی نا تون اوار ننا نیاڑی تے ہرفنگے درنگے۔ گڑا نن ہم ہمو عام عوام آن ہندا خواست کینہ کہ اینو بلوچستان نا تہٹی اسہ لکیر اس جوڑ مسنے، دیر ظالم تنے، دیر مظلوم تنے۔ نن نم تینا فیصلہ ءِ کین۔ باقی دا قید و بند آک ننے تورنگ کپرور۔ کنے یقین ءِ کہ ہر بندغ کہ قید مسنے، اونا ایمان، اونا سخت داڑان زیادہ مضبوط مسنے۔ اور دا ہیت ہم یات تخرے کہ نن و نم دا سوچ خلون کہ دا ملک ئنا عدلیہ، قانون اور دانا پارلیمنٹ اسہ دے اس ننا ہمو ایلم کہ سال تا سال بند ءُ، اوفتا ہنور ہمے دریچہ تے ملور اور اوفتے یلہ کرور۔ دن مفکک، ننے تینٹ ہنوئی ارے، ننے تینٹ ہمے زندان تا دروازہ تے ملوئی ارے۔ اور دا کاریم ءِ نن و نم کرنگ کینہ، پین کس کننگ کپک۔ دا ہمو بے حس آکو کہ اسلام آباد نا تہٹی ننا دہ لمہ ءِ برداشت کننگ کپسہ۔ اور داڑے اوفتا نسل تا نسل بسنے آباد ءِ۔ اوفتا پنجاب نا اکانومی ءِ نن چلیفنگ ان۔ او تینا چنا تے ہم ہنداڑے آباد کرینو، جند آک تا ہم ہنداڑے تینا روزگار ءِ جوڑ کرینو۔ لیکن نن کہ اوفتا نفرت ہنداخس بھاز ءِ کہ او لمہ ءِ اونا دوٹی ہمے تصویر ارے، اودے ہم تینا شار اٹی برداشت کپسہ۔ گڑا دا جدوجہد ہندن جاری ءِ۔ نن ہندن مخسا دافتا عدالت آ ملنڈ ءِ کرون کہ دا نما قانون ءِ، دا نما عدالت ءِ۔ اصل اٹی نمے چلیفوکا ہمو ایجنسی والاکو کہ نمے لکھرہ ایترہ اور نما 50 سال آ قانون نا تجربہ ہندادے کہ نم صرف آرڈر تے فالو کیرے۔ زندہ مریرے، سلامت مریرے، تینا مخلوق کے، تینا راج کے، تینا بیگواہ انگا ایلم تے کے ہمیشہ ہندن پیش تمرے۔ کنے یقین ءِ کہ کوئٹہ نا شار اور پورا بلوچستان اٹی ہمے مزاحمت ءِ کہ بی وائی سی شروع کریسس، ہمو ہندن جاری مروئے۔ نن نم ضرور اوار مرون اور تینا ایلم تے کے، تینا راج کے دا جدوجہد ءِ مونی درون۔ سلام۔